ھۆرمەتلىك كۆرۈرمەنلەر، بۈگۈنكى دەرسىمىزدە قەدىمكى تاماقلىرىمىزدىن چۆچۈرە ھەققىدە توختىلىپ ئۆتىمىز. چۆچۈرىنىڭكى ئۆزى مانتىنىڭكى سۇيۇق شەكلى دەپ ئېيتىشقا بولىدۇ. يەنى مانتا ۋە چۆچۈرە ئوزۇقلۇقلارنىڭ بۇزۇلۇشىنى ئەڭ تۆۋەن دەرىجىگە چۈشۈرگەن. يەنى پىشىپ چىققاندىن كېيىنكى ئوزۇقلۇق قىممىتى ئاساسەن ساقلىنىپ قالغان يېمەكلىكلىرىمىزنىڭ بىرى ھېسابلىنىدۇ. چۆچۈرىدىمۇ مانتىغا ئوخشاش سىنك، تۆمۈر ۋە باشقا مىنېرال ماددىلارنىڭكى ساقلىنىشى، بۇزۇلماي بىزگە يېتىپ كېلىشى جەھەتتە باشقا تاماقلاردىن ئۈستۈن بولىدۇ. ئەمدى چۆچۈرە بىلەن مانتىنىڭكى شىپالىق ۋە قاراتمىلىق پەرقى شۇ يەردىكى، چۆچۈرە كېسەلچان، تېنى ئاجىز، ئوزۇقلۇق يېتىشمىگەن، يېڭى تۇغۇتتىن تۇغان، سەپەردىن كەلگەن كىشىلەرگە ناھايىتى ياخشى بىر ئوزۇقلۇق ۋە شىپالىق رولى بولغانلىقى، ئاسان سىڭىشچان بولغانلىقى ئۈچۈن چۆچۈرىنى بىز ھەپتىدە بىر ئىستېمال قىلىشقا تەكىتلەيمىز. ئەمدى چۆچۈرىنىڭ ئۆزى زىرە، پىياز، قارىمۇچ، تۇز، گۆش، سوڭپىياز قاتارلىقلاردىن ئىشلىنىدىغان ئېسىل مەدەنىي يېمەكلىك. ئەلبەتتە، چۈشكەن خۇرۇچلارنىڭكى قېتىش ۋاقتى، ئىشلىتىش ئۇسۇلى، ئۇ مۇشۇ تاماقلارنى ئېتىش تېخنىكىسىغا كىرىدىغان بولۇپ، بىز پەقەت شۇنىڭ ئىچىدىكى تەركىبلەردىن ساناپ ئۆتتۇق. ئەمدى چۆچۈرە، گۆشتىن ئېتىلگەن چۆچۈرە تەبىئىتى ھۆل ئىسسىق بولۇپ، قان كۆپەيتىش، تەننى ياخشىلاش، ئوزۇقلۇق تولۇقلاش، راھەتلەندۈرۈش تەسىرىگە ئىگە. ئەمدى چۆچۈرىنىڭكى يەنە بىر تۈرى قوناق ئۇنى چۆچۈرىسى. قوناق ئۇنىنى بىلىمىز، قۇرۇق سوغۇق تەبىئىتى بىلەن ياغنى ئېرىتىش، تەننى بۇزۇق ماددىلاردىن تازىلاش جەھەتتە قوناق ئۇنى بىزنىڭكى رېتسېپلىق ھەم تارىخىي تېببىي كىتابلىرىمىزدا ئالاھىدە تەكىتلەنگەن يېمەكلىك تۈرىدىن ئىبارەت. ئەنە قوناق ئۇنىدىن ئېتىلگەن چۆچۈرىدە پىياز، قارىمۇچ، چاۋىياغ، چامغۇر، پەمىدۇر قوشۇلىدۇ. باشتىن ئاياغ پىشىپ بولغۇچىلىك مۇشۇ خۇرۇچلارنى كۆپرەك ئاساس قىلىپ ئىشلىتىمىز. ھەم قوناق ئۇنىنىڭكى تەبىئىتى جەھەتتىن، قۇرۇق سوغۇقلۇق جەھەتتىن ھەم ياغنى ئېرىتىش تەرەپتىكى رولى جەھەتتىن قىلىپ ئېيتقان ۋاقتىدا، قوناق ئۇنى چۆچۈرىسى مۆتىدىل، بىراز ھۆللۈكى بار، تەبىئەت جەھەتتىن مۆتىدىل. بۇ ئەمدى ھېلىقى ھاردۇق چىقىرىش، ئوشۇقچە ئىسسىقلىق ئېلىپ كەتكەن، ئۆت، جىگەر مايلىشىپ كەتكەن ياكى ئۆت تېشىپ كەتكەن، كالپۇكى قۇرۇغان، تېرىسى يىرىكلەشكەن ئەھۋالدا قوناق چۆچۈرىسى ئەتسەك بولىدۇ. ئەمدى يەنە بىر مۇھىم چۆچۈرە تۈرلىرىدىن تۇخۇم چۆچۈرىسى. تۇخۇم چۆچۈرىسىدە تۇز، كاۋاپ، سۇ يېغى، مەسىلەنگە، پۇرچاق ئۇنى، كۈدە، تۇخۇم، ئەلبەتتە. بۇلار مۇشۇ پىشىپ چىققۇچىلىك بولغان جەرياندا قوشۇلىدىغان ياكى ئاساسلىق رول ئوينايدىغان خۇرۇچلاردىن ئىبارەت، تەركىبلەردىن ئىبارەت. تۇخۇم چۆچۈرىسى پىشۇرۇلۇش شەكلى، قوشۇلغان خۇرۇچلارغا ئاساسەن ھەم بەدەندە كۆرسەتكەن تەسىرىگە ئاساسەن بۇنىڭ ھۆل ئىسسىق ئىكەنلىكى مەلۇم بولۇپ تۇرىدۇ. بىلىمىزكى، ھۆل ئىسسىق يېمەكلىكلەر قان كۆپەيتىش، تەننى قۇۋۋەتلەندۈرۈش، ئوزۇقلۇق تولۇقلاش، تېرىنى پارقىرىتىش رولىغا ئىگە بولغانلىقى ئۈچۈن پۈتۈن يېمەكلىكلەر ئىچىدە ھۆل ئىسسىق يېمەكلىكلەر، يەنە بىر جەھەتتىن بىرىنچى دەرىجىلىك تەبىئەتتىكى يېمەك-ئىچمەكلەر ئىنسان تەبىئىتىگە ناھايىتى مۇۋاپىق كېلىدۇ. ئەمدى تۇخۇم چۆچۈرىسىنى كۆپ ئىستېمال قىلغان ۋاقتىدا ئۆتكە، جىگەرگە ئىسسىق تەگكەنلىكى ئۈچۈن بۇنى يېشىل كۆكتاتلار ۋە مېۋىلەر بىلەن تەڭشەپ كەتسەك بولىدۇ. ئەمدى بىز چۆچۈرىنىڭكى بىر قىسمىنى بۇ دەرسىمىزدە سۆزلەپ ئۆتتۇق. يەنە بىر دەرسىمىزدە باشقا تۈرلىرى ھەققىدە توختىلىپ ئۆتىمىز. بۇ يەردە ئۇنتۇماي شۇنى تەكىتلەيمىز، چۆچۈرە 3000 يىلدىن ئوشۇق تارىخقا ئىگە قەدىمكى تاماقلىرىمىزدىن ھېسابلىنىدۇ. خوتەن، چاقىلىق ۋە قۇمۇل قارادۈۋە قەدىمكى قەبرىستانلىقلىرىدىن تېپىلغان، بىللە دەپنە قىلىنغان بۇيۇملار ئىچىدە چۆچۈرە، پولۇ ۋە ئۇنىڭدىن باشقا بۇغداي، قوناق، ئارپا قاتارلىق دانلار ۋە ئۇنىڭكى قالدۇقلىرى تېپىلدى. شۇ زاماندىن ھازىرغىچىلىك داۋام قىلىپ كەلگەن تاماق تۈرلىرى، ئەلۋەتتە، تارىختىن، ئەمەلىيەتتىن ۋە تېببىي تەجرىبىلەردىن ئۆتكەن بولغاچقا، بۈگۈنگىچە داۋاملىشىپ كېلىۋاتىدۇ. بەلكىم بىر قىسىم تاماقلار ئۇنتۇلۇپ كەتتى ۋە ياكى سەپتىن چۈشۈپ قالدى ۋە ياكى ئىشلىتىشتىن قېلىپ قالدى. بۇنداق بولۇشتا، ئاساسەن تېببىي سىناقلاردىن، تارىختىن ۋە بەدەننىڭكى قۇرۇلما ئېھتىياجىدىن، ئىلمىي پەلسەپىلەردىن يوقسۇن، كەمبەغەل قالغان تۈرلەر ئۇنتۇلۇپ كېتىدۇ، تاشلىنىپ كېتىدۇ. ھەم تاشلىنىپ كېتىشتىكى يەنە بىر سەۋەب، بىر قىسىم پەرۋاسىز ئەۋلادلار ۋە زامانلاردا باشقىلارنىڭ يېمەك-ئىچمەكلىرى ئېسىل كۆرۈنۈپ، ئۆزىنىڭكى بەزى رېتسېپلىق يېمەكلىكلىرىنى، مەدەنىيىتىنى تاشلىۋەتكەن سەۋەبلىك بەزى ياخشى تاماق تۈرلىرى ئۇنتۇلۇپ كەتكەن بولۇشى مۇقەررەر. بۇ يەردە ئاساسلىقى ئىككىنچى سەۋەب ئەمەس، بىرىنچى سەۋەب، يەنى دەۋرگە، يېمەك-ئىچمەك ئادەتلىرىمىزگە ۋە مەدەنىيەتكە ۋە تېببىي جەھەتتىن ئىلمىيلىككە توشمىغان يېمەك تۈرلىرى ئۇنتۇلۇپ كېتىدۇ. بىز ئەمدى بۈگۈنكى تەرەققىيات تېز بولغان ھاياتنىڭكى سۈرئىتى ناھايىتى ئىتتىك بولغان دەۋردە، ئۆزىمىزنىڭكى ئاستا دەۋرلەردە ياساپ چىقىلغان، ئىجاد قىلىنغان يېمەك-ئىچمەكلىرىمىزنى ئۇنتۇپ كەتمەسلىكىمىز، ئۇنى تېخىمۇ مۇكەممەللەشتۈرۈپ، زامانىۋى شەكىلدە چىقىرىپ، روھىنى قوغداپ قېلىشىمىز، شۇ ئاساستا بەدىنىمىزگە ياخشىلىق قىلىشىمىز لازىم. چۈنكى بىزنىڭ يېمەك-ئىچمەكلىرىمىز تويۇش، تويغۇزۇشتىن قات-قات ھالقىپ ئۆتكەن رېتسېپلىق، ئىلمىي، تېببىي، مەنتىقلىق ۋە تارىخقا ھۆرمەت ئۇرغۇپ تۇرىدۇ. بۈگۈنكى دەرسىمىز مۇشۇ يەرگىچە بولدى. كېيىنكى قېتىملىق دەرسىمىزدە كۆرۈشەيلى. خەير خوش.